النداء حرف النداء يا بلال يا هلال হে রাশেদ হে রাশেদের ছেলে হে মালিকের দাদা হে মাদ্রাসার ছাত্র কোনটার নাম কি? হয়তো হরফুন নিদাই পরেরটার নাম। আচ্ছা, আজকে সবক কোথায়? আমাদের 58 পৃষ্ঠায়। হ্যাঁ, পড়ি। মাযা আরাদা ওয়ালাদু বিলাল আইয়াযহাবা ইলাল মাদ্রাসাতি أراد أن يذهب إلى المدرسة فخلع لباس المنزل ولبس لباس المدرسة ثم خرج من البيت ماذا أراد ولد بلال؟ عليك ولا ماذا أراد ولد بلال؟ أن يذهب إلى المدرسة. أراد أن يذهب إلى المدرسة. أراد أن يذهب إلى المدرسة. لبس خلع لباس المنزل ولبس لباس المدرسة ثم خرج من البيت وذهب إلى المدرسة. ماذا أراد ولد بلال؟ ثم خرج من البيت وذهب إلى المدرسة. لماذا لبس ولد بلال لباس المدرسة؟ ليذهب إلى المدرسة. لبسه ليذهب إلى المدرسة. لبس لباسا ليذهب إليها. لماذا لبس ولد بلال لباس المدرسة؟ لبس لباسا ليذهب إليها. ليذهب إلى المدرسة. لبسه ليذهب إلى المدرسة. لبس لباسا ليذهب إليها.
لماذا لبس ولد بلال لباس المدرسة ليذهب إلى المدرسة؟ لبسه ليذهب إلى المدرسة. لبس لباسها يذهب إلى لبس لباسها يذهب إليها. ليذهب إليها. ليذهب إليها. সবাই বলি لماذا لبس ولد مال لماذا لبس ولد بلال لباس المدرسة؟ আরেকবার বলো ليذهب إليها. لبس ليذهب إليها. لبسه ليذهب إليها. لبس لباسها ليذهب إليها. لماذا لبس ولد بلال لباس المدرسة؟ ليذهب إليها. আরেকবার সামনে বলো إلى أين أراد أن يذهب؟ إلى أين أراد أن يذهب؟ إلى المدرسة. أيوة. إلى أين أراد أن يذهب ولد بلال؟ أراد أن يذهب ولده إلى المدرسة. আরেকটা বললে إلى أين أراد أن يذهب ولد بلال؟ أراد أن يذهب ولده. তাই তো আরেকবার বলো সামনে বলো أراد ولد بلال أن يذهب إلى المدرسة فماذا فعل؟ فخلع لباس وخلع لباس المنزل ولبس لباس المدرسة وخرج من البيت وذهب إليها. أراد ذلك فخرج
أراد ذلك فخلع لباس المنزل أراد أن يذهب إليها فخلع أراد ولد بلال أن يذهب إلى المدرسة فماذا فعل؟ فخلع لباس المنزل ولبس لباس المدرسة وخرج من البيت وذهب إليها أراد ذلك فخلع أراد بذلك ولا أراد بذلك أراد بذلك أراد أن يذهب إليها فخلع أراد ولد بلال أن يذهب إلى المدرسة فماذا فعل؟ فخلع لباس المنزل ولبس لباس المدرسة وخرج من البيت وذهب إليها أراد ذلك فخلع لباس المنزل ولبس لباس المدرسة وخرج من البيت وذهب إليها أراد بذلك فخلع لباس أراد أن يذهب إليها فخلع لباس المنزل ولبس لباس المدرسة وخرج من البيت وذهب إليها وكسر أراد ولد بلال أن يذهب إلى المدرسة فماذا فعل؟ ناصر الدين أراد ولد بلال أن يذهب إلى المدرسة فماذا فعل؟ فقلع لباس المنزل ولبس لباس المدرسة وخرج من البيت وذهب إليها أراد بذلك فقلع لباس المنزل ولبس لباس المدرسة وخرج من البيت وذهب إليها أراد أن يذهب إليها فقلع لباس المنزل ولبس لباس المدرسة وخرج من البيت وذهب إليها सामने को देखिए لماذا خرج من البيت ليذهب إلى المدرسة لماذا خرج من البيت
আরেকবার এবার যা আছে তা বলো কি বড় উত্তর দিতে দাও لماذا خرج ولد بلال من البيت ماذا يريد التاجر الأمين أن ينفق ماله في سبيل الله أربعة ঠিক আছে মাযা ইউরিদু তাজিরুল আমিনু আবার বলো মাযা ইউরিদু তাজিরুল আমিনু ماذا تريد أيها التاجر الأمين أنفق مالي في سبيل الله أكبر কিসের সংক্ষেপ মাযা এর সংক্ষেপ কি মিম্মা ইলা মাযা এর সংক্ষেপ কি ইলামা আলা মাযা এর সংক্ষেপ কি আলামা আম্মাযা এর সংক্ষেপ কি আম্মা কিসের সংক্ষেপ আম্মাযা ইলামা কিসের সংক্ষেপ ইলামাযা মিম্মা কিসের সংক্ষেপ মিম্মাযা বিমা কিসের সংক্ষেপ বিমাযা লিমা কিসের সংক্ষেপ বিমাযা কিসের দিকে ইলা মাযা ইলামা কিসের থেকে মিম্মাযা মিম্মা কি সম্পর্কে আম্মাযা আম্মা আম্মা ইয়াতাসালুনা বলে কি দ্বারা বিমাযা কি দ্বারা খেলো বিমাযা তালাবু বিমা তালাবু
কেন খেলো لماذا تلعب لم تلعب কিসের উপরে বসো على ماذا تجلس على ما تجلس কি সম্পর্কে জিজ্ঞাসা করো ماذا تسأل عما تسأل কি সম্পর্কে আল্লাহ তোমাকে জিজ্ঞাসা করবেন ماذا يسألك الله عما يسألك الله বুঝতে পারলাম এরপরে مما وإلى ما أراد الله أن يخرج الناس من الظلام إلى النور أن يخرج من الظلام إلى النور أن يخرجه من الظلام إلى النور أراد أن يخرجهم من الظلام إلى النور مما وإلى ما أراد الله أن يخرج الناس مما وإلى ما أراد الله أن يخرج الناس সামনে বলো لما أرسل الله رسوله ليخرج الناس من الظلام إلى النور أرسل ليخرج الناس من الظلام إلى النور أرسله الله أخرج رسوله ليخرجهم من الظلام إلى النور لما أرسل الله رسوله আরেকবার সামনে বলো أن تكتب إلى صديقتها خطابا هذا
ماذا أرادت عائشة أن تكتب إلى صديقتها خطابا أرادت أن تكتب إلى صديقتها خطابا ماذا أرادت عائشة أخذت القرطاس والقلم ماذا أرادت عائشة أن تكتب خطابا أن تكتب إلى صديقتها خطابا أرادت أن تكتب إلى صديقتها خطابا أرادت أن تكتب إلى صديقتها خطابا فأخذت القرطاس والقلم আরেকবার বলি أن تكتب خطابا সামনে বলো خطابا أن تكتب خطابا أردت أن أكتب خطابا أردت أن أكتب إلى صديقتي خطابا يا عائشة ماذا أردت أن تكتبي أردت أن أكتب خطابا أردت أن أكتب إلى صديقتي خطابا ماذا أردت أن تكتبي أقول يا عائشة أقول زين الله يا عائشة ماذا أردت أن تكتبي خطابا أن تكتب হায় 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 প্রশ্ন করলে হাতের দিয়ে প্রশ্ন করলে উত্তর হয় তাই না তোমরা কি করে ماذا أردت أن تكتبي خطابا ماذا أردت أن تكتبي خطابا থামবে মাঝখানে ماذا أردت أن تكتبي خطابا أن أكتب خطابا أن أكتب خطابا أن أيوة أكتب أحسن إلى صديقتها خطابا देखो तो कीले से रफा सिंधे कीले के रफा ताजे कीले के रफा को आ जाए हो जाए ना ماذا أردت أن تكتبي خطابا أي
أن أكتب خطابا أردت أن أكتب خطابا أردت أن أكتب إلى صديقتي خطابا صديقتي يا عائشة ماذا أردت أن تكتبي सामने बोलो يا عائشة إلى من تريدين أن تكتبي الخطاب saudara tenang ini sudah buka. Bisri bahasa Cikar kol. Rafata yarfuzuku rafata fi kalami rafata yarfuzu raftan wa rubusan sarraha bi kalamin qabih. Istri bahasa Cikar kala Allah mafhum. Rafasa rafasin rafasa tirtha rafasa yarfuzu rafsan wa lifasan rafada bihi lachimara gimana পাঁচে দুটা আমরা লাচিমারা তারপরে রফাসা উলানা রাস্তা রফাসা দারাবাহু বিদি ফি সাদরি আল্লাহ পাঁচে বুকে লাচিমারা রফাসা দাবাতা সাদহা বিন বিকাসি রশি দিয়ে বাঁধা কি দিয়ে বাঁধা রফাসা শাইআ দাফাহু পিষে ফেলা কি ফেলা পিষে ফেলা কোনটা নেব সে কাম্পানে নাম ধরার আশা তো মেনে দিয়ে নিয়ে هذا يقول يا عائشة إلى من تريدين أن تكتبي الخطاب إلى صديقتي أن أكتبه إلى صديقتي أريد أن أكتبه إلى صديقتي يا عائشة إلى من تريدين أن تكتبي الخطاب আবার বলো إلى صديقتي أن أكتب إلى صديقتي أن أكتبه إلى صديقتي أريد أن أكتبه إلى صديقتي يا عائشة إلى من تريدين أن تكتبي الخطاب يا عائشة إلى من تريدين أن تكتبي الخطاب إلى صديقتي أن أكتب إلى صديقتي أن أكتبه إلى صديقتي أريد أن أكتبه إلى صديقتي يا عائشة إلى من تريدين أن تكتبي الخطاب يا صديقتي أن أكتب إلى صديقتي أن أكتبه إلى صديقتي أريد أن أكتبه إلى صديقتي أريد أن أكتبه إلى صديقتي
সামনে বলো لما أخذت عائشة القرطاس والقلم لتكتب خطابا أخذت لتكتب خطابا أخذتهما لتكتب خطابا أخذتهما لتكتب إلى صديقتها خطابا لما أخذت عائشة القرطاس والقلم لتكتب خطابا সামনে বলো هل تريد ليلى أن تلعب مع زينب في حديقة المنزل لا تريد بذلك لا تريد أن تلعب معها لا تريد أن تلعب معها فيها في حديقتي منزل বললে বলতে আবার বলা হাল তুরিদু লাইলা আন তালাওয়া মা যায়নাব ফি হাদিকাতিল মানজিল منزل আরেকবার বলো রাফা সাদ দিয়ে আছে দেখো আবার বলো হাল তুরিদু লাইলা আন তালাওয়া মা যায়নাব ফি হাদিকাতিল মানজিল সামনে যাও أيها الولد لماذا تريد أن تدرس اللغة العربية؟ أيها الولد لماذا تريد أن تدرس اللغة العربية؟ ليفهم القرآن لماذا تريد أن تدرس اللغة العربية؟ لماذا تريد أن تدرس اللغة العربية؟
أدرس ليفهم القرآن أريد أن أدرسها ليفهم القرآن أريد أن أدرسها ليفهم بها القرآن أيها الولد لماذا تريد أن تدرس اللغة العربية؟ أيها الولد لماذا تريد أن تدرس اللغة العربية؟ ليفهم القرآن أريد أن أدرس ليفهم القرآن أريد أن أدرس أريد أن أدرسها لأفهم بها القرآن আবার বলো সামনে বলো ألتفهم القرآن تريد أن تدرسه ألتفهم القرآن تريد أن تدرسه لذلك ما أريد أن أدرسها لذلك ألتفهم القرآن تريد أن تدرسها نعم أريد أن أدرسها لذلك نعم أريد أن أفهمه نعم أريد أن أدرسها لأفهمه ألتفهم القرآن تريد أن تدرسها نعم لذلك نعم أريد أن أدرسها لذلك نعم أريد أن أدرسها لأفهمه أيها الولد لماذا تريد أن تدرس اللغة العربية أي تفهم القرآن تريد أن تدرسها نعم أريد أن أدرسها لأفهمه বুঝতে পারলাম আরেকবার আলাদা আলাদা তারপরে একসাথে সবাই পেরেছে নি আল্লাহ জানে সাথে বলো لما يريد الصياد أن يذهب إلى الغابة البعيدة ليصيد أسدا
لما يريد الصياد أن يذهب إلى الغابة البعيدة ليصيد أسدا يريد بذلك ليصيد أسدا يريد أن يذهب إليها ليصيد أسدا لما يريد الصياد أن يذهب إلى الغابة البعيدة يريد بذلك ليصيد أسدا يريد أن يذهب إليها ليصيد أسدا সামনে বলো أيها الصياد ألتصيد أسدا تريد أن تذهب إلى الغابة نعم لذلك نعم أريد بذلك لذلك أريد أن أذهب إليها لذلك أريد أن أذهب إليها لأصيده أيها الصياد ألتصيد أسدا تريد أن تذهب إليها أيها الصياد ألتصيد أسدا تريد أن تذهب إلى الغابة نعم ليصيد أسدا نعم أريد بذلك ليصيد أسدا نعم أريد أن أذهب إليها ليصيد أسدا أيها الصياد ألتصيد أسدا تريد أن تذهب إلى الغابة نعم ليصيد أسدا نعم أريد بذلك ليصيد أسدا نعم أريد أن أذهب إليها ليصيد أسدا Apa insyaallah salat ini pasal pasal jadi Subhanallah unzur ilaihi kaifal waladu huwa ya sadu asadun anta لماذا تريد أن تدرس اللغة العربية؟ يفهم القرآن أن أدرسها لأفهم القرآن
أريد أن أدرس لأفهم القرآن أريد أن أدرسها لأفهم بها القرآن أريد أن أدرسها لأفهم ببركتها القرآن ببركتها القرآن أيها الولد لماذا تريد أن تدرس اللغة العربية؟ أيها الولد لماذا تريد أن تدرس اللغة العربية؟ ببركتها القرآن بها ببركتها আমি বলেছিলাম বিহা এবার বললাম বিবরকতিহা বুঝতে পেরেছি লিমাযা তুরিদু আন তাদরুসাল লুগাতাল আরাবিয়াতা لأفهم ببركتها القرآن ألتفهم القرآن تريد أن تدرسها لم يفهمه لم أريد أن أدرسها لأفهمه ألتفهم القرآن تريد أن تدرسها أيها الولد لماذا تريد أن تدرس اللغة العربية ألتفهم القرآن تريد أن تدرسها أيها الولد لماذا تريد أن تدرس اللغة العربية ألتفهم القرآن تريد أن تدرسها نعم لأفهمه أريد أن أدرسها لأفهمه সামনে বলো আবার বলো একসাথে আবার বলো আইয়ুহাল ওয়ালাদু একসাথে বলো আবার বলো أريد أن أدرسها لأفهمه أيها الصياد ألتصيد أسدا تريد أن تذهب إلى الغابة أيها الصياد ألتصيد أسدا تريد أن تذهب إلى الغابة نعم نعم يصيد أسدا نعم نريد بذلك ليصيد أسدا نعم أريد أن أذهب إليها ليصيد أسدا عليك
এক নাম্বার পারবো ইনশাআল্লাহ। পারলে এই উত্তরগুলো লিখে রাখবো, লিখে দেখাবো ইনশাআল্লাহ। লিখে রাখবো, লিখে দেখাবো ইনশাআল্লাহ। আল্লাহ তাআলা সুবহানাল্লাহ।